سائیں، جے دھوڑے دی کوٹھی نہیں؟ ہاں۔ جیڑھا ہیٹھاں چاتی میں ہے۔ ہاں۔ اوں تے نہ۔ نہ، اے تاں وت جرمانہ۔ جرمانہ جیڑھا گھنسیں۔ گھنساں میں، جرمانے دی ضرورت کائنی، میکوں جیڑھی شے دے پچھوں آساں اوہا مل پوے بس۔ او شے ملسی، میکوں آکھے میں نال ہی لڳی ساں۔ ہائے ہائے، صدقے تھیواں۔ ونڄاں، ٹھردی ٻیٹھی ہاں۔ ٹھردی نہ ٻیٹھی، سڑدی ٻیٹھی ہوسیں، مندے کردی ٻیٹھی ہوسیں۔ ارے، میں تاں مندے کدے کڈھی ہن۔ ہاں، کردی نہ میں۔ بس پیار کولوں کردی آں۔ پیار کولوں کردی آں، او تے میکوں پتہ ہے۔ ݙو نمبریاں کریندی رہ ڳئی، کوئی ڳالھ نہیں۔ سارے حقا دماغ پیندا ہے، اتھے دی ڳالھ ہے۔ بھیڑ وڄن، میں کہ لازا پازا اتھاں کاڑ کیتا، گسدی تاں کسے نہیں۔ ہاں؟ گسدی تاں کسے نہیں۔ گسدی تاں کسے نہیں۔ ہاں۔ اثر تاں ڈھیر سارا تھیندے۔ اچھا، چھوہر آہدی اے۔ ہاں۔ میں گھر وینی آں تے میکوں متاں ابا مندے کڈھے۔ ہݨ کیا کراں جان؟ ݙیکھ جیویں تیݙی مرضی آکھے، ولا ڳالھ کرواون تاں انہیں کوں ݙسیں۔ ہݨ ڳالھ کرویسوں پھر۔ ہاں، ہاں، فیاض نال ڳالھ کروے۔ میں اوکوں آکھی ٻیٹھی آں فیاض ہے۔ ہاں۔ توں ولا جان فون کرے توں آکھیں فیاض آ۔ میں توں آپ اوکوں آکھ چا کہ ولا ݙسیس، میں فون کریساں اوکوں ݙسیں چا بس فلانا میری ڳالھ کروائے چا بس۔ مرے متاں۔ اچھا، میں چھوہر نال رات بھر رہنی ہاں۔ ہاں۔ تیار شیار لینی ہاں، ولا تک میں رات دا ݙسیساں، ہیں؟ اچھا۔ تے ہݨ توں ڳنے دے کھانے جیویں؟ جی۔ اچھا، کہیں دے کٹھے ڳیا کھانے؟ میں ایݙے چھوہراں دے کٹھے ہاں، سوئیاں دے کٹھے۔ او چھوہر توں سوئی دا ناں تاں ݙس، میں متاں کوئی چومی آواں۔ توں نہ سنڄاݨدی۔ اچھا۔ ہاں۔ اچھا جان۔ جی۔ میں تاں کولا ݙسیساں۔ کیا ݙسیسیں؟ اے او جہا۔ اچھا۔ تے میں کدی گھدی کے آسیں؟ جیڑھی شے آکھسیں اوہا گھدی آساں۔ اوں رات کیا گھدی ودا میں؟ اوں رات بوتل آئی، مٹھائی آئی۔ اچھا، ہک ڈبہ۔ ہاں۔ ہک بوتل۔ ہاں۔ ہک سیالے والا میݙا جوڑا۔ ہاں۔ گھدی آویں تاں آساں۔ اچھا۔ نہ گھدی آویں تاں میں نہ آساں۔ میکوں شک پوندے توں پرے ہی نہ ہے۔ میں وت سدھیاں سݨویساں، ڳالھ نہیں ݙسیساں تیکوں۔ ہک چھوہر ڳالھ کراوݨ، اے ݙوجھا وت آہدے پلی نے۔ اچھا، ارے۔ ہاں۔ توں میکوں کوئی اپݨی نشانی ݙس تاں، میکوں کیا چیز ݙتی ہے، یا کتھاں توں میکوں آئی آویں ملݨ، یا کتنی دفعہ آئی آویں جا۔ ٻدھی تے آویں، کیا ݙتا ہم؟ لا تکا میں ہاں۔ توں میں کنے ودھ ہیں۔ اچھا۔ ہاں۔ جانو چھوہر ویندی ہے، وت اودا پیو آوسی ہے۔ تے وت کݙاں ڳالھ کریسی؟ میں تاں آہداں 24 گھنٹے چلے پیا موبائل، ڳالھ تھیوے پئی۔ تے وت اپݨا پچا ݙے۔ ہائے ہائے، اپݨے اڳے تیکوں ݙتے نا۔ متریج ڳئے۔ متریج ڳئے۔ میں تے، میں کچھ اتھاؤ جیلے توں ڳالھ کچی کرے نہیں، میکوں شک پوندے، کوئی لوڑ ہے۔ لوڑ ہے، ماں تیری دا گوڑ ہے۔ ہاں، میݙو پچا ݙے چا۔ ہاں۔ آ جا۔ میں کہ اڄ لڳا واں۔ اڄ نہ۔ ہاں۔ ریاض دا بھرا اڄ گھر کھڑے، سویرے اݙے ونڄݨے۔ کݙے؟ ایں دے کٹھے، کاٹھی دے کٹھے۔ اچھا۔ ہاں۔ اݙے ٻیٹھ؟ ہاں۔ اچھا۔ میں وڄا نا پیچھے۔ ہیلو۔ جی، جی۔ ہاں، کیا آہدا میں اوکوں؟ کیا کہوں؟ اچھا، پرے کوں۔ ہاں؟ پرے کوں۔ سݨیا کانا وی؟ ہاں، ہاں، میں وانڈھی ہاں۔ ہاں، وانڈھی ہاں، میکوں سارا پتہ ہے، کتھے کھڑیا ہوئے۔ ہاں۔ میں سارا کجھ سݨدا کھڑا۔ پری تاں میری ݙاڈھی بݨدی ہے۔ ہاں؟ پری تاں میری ݙاڈھی بݨدی ہے۔ خبر ہے، تہاکوں پتہ۔ اچھا، توں فیاض دا چکر کیوں چلائی رہ ڳیا؟ ہائے، تے توں اے کیوں آہدا رہ ڳیا، بھیݨی بݨ جا، تے فیاض دا چکر کیوں چلاوے؟ میں وت اے میں تاں سدھی ڳالھ آکھاں ہا۔ ہاں۔ توں میری ڳالھ کراویں ہا۔ نہ تاں کہ آسیں تے چمی ݙے تے میں وت سارے کوں ݙسیندی پئی ہاں۔ اے کھیل نہ ٻیٹھا۔ اچھا، ݙس ݙیسیں تاں ہݨ پچھے کیا تھی ویسی؟ اے ݙس ݙیسیں، اڄ موبائل تے کال کیتی، وت کیتی، وت میں کہاں چنڳی نہ تھیسی۔ اچھا۔ ہاں۔ اچھا، اوہی کوں گھن ݙے، پچا ݙے اوہی توں۔ اساں کیوں ڳالھ کرواؤں لوکیں نال؟ اچھا۔ ہݨ تاں ڳالھ کروا آئی ہاں۔ میں کیا بھائی جو فیاض ہے، فیاض ہے۔ میں تاں ولا انہیں مطلب پچھے چھوہریاں کون ہے؟ میں کہ فیاض ہے۔ ہاں۔ ولا میں پری دے نیڑے آ کھڑی ہاں۔ میں چپ کر کے کھڑی رہ ڳئی ہاں۔ ولا پری سارے آ ولے وال وڈیندے رہ ڳئے۔ پری ولا درک ڳئی ہے، پری میکوں ݙیہدی درکی ڳئی ہے۔ اچھا۔ میں آہنی ہاں توں ڳالھ کر تے میکوں پیو سݙیندا کھڑے۔ با میں ہݨ ڳالھ کرے، جلے میں کہا کہ میں جھوٹا ہاں۔ ہاں۔ تے ہوں لمحہ سݨ کے تے میکوں اتنی کاوڑ لڳی، توں سدھا نہ ݙسیں، تے آئندہ اڄ ڳالھ کیتی، وت کیتی، میں کہا چنڳی نہ ݙسیسی، میں اپݨے پیو کوں ݙسیساں۔ او مسئلہ کوئی نہیں۔ نہ، اساں تے مجوٹھے نال ویندیاں ہوئیاں۔ میں سدھی ڳالھ کراں، ہاں۔ توں سدھی ڳالھ کریں۔ نہ، اساں تے مجوٹھے نال ویندیاں ہوئیاں، تے مجوٹھے کو جائے، آ نہیں، آ نہیں، نہیں آ نہ۔ ساݙے تساں آؤ، تساں آؤ، میں تاں مجوٹھے۔ ݙیڑھ تو سردار نکل کے تے تھل چ سردار آن تھا۔ ہاں، تساں کتھوں کراچی چ اٹھی آئے ہو؟ ہاں، ݙے ماں ݙے ویندی پیا پیو نال ڳالھ کرنے، تیݙی ستری سپیڈ نہ کڈھے تاں۔ اچھا، ونڄ ڳالھ کروا۔ ہاں، میں ڳالھ کروینی اڄ۔ بند نہ کریں موبائل، ہاں۔ سݨی؟ ہیلو۔ ہاں، ہاں، نانی والا کھڑا ہے، صحیح چلو۔ ہیلو۔ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماں ݙے ویندی پیا، میں ݙے وݙا ودیا میں تے پکی تے۔ ہاں۔ ماں ݙے ویندی پیا، میرا پیو گھر آیا ٻیٹھے، او آکھے، وت موبائل کوں چا ڳیا ہوں۔ ہاں۔ ہاں، ماں۔ ٹری ونڄ، اچھا، ٹری ونڄ، پیسے ختم تھیوݨ والے۔ سݨی؟ ہیلو۔ ہیلو۔ میں کہ ٹری ونڄ۔ ہاں، تہاݙے میرے پیو نال ڳالھ کر۔ ݙے میں۔ ہیلو۔ السلام علیکم پیو صاحب۔ ہیلو۔ ہیلو۔ ہاں۔ ٹھیک ٹھاک؟ ہاں۔ طبیعت صحت؟ کون ہے؟ ہاں؟ کون ہے؟ توں کون؟ توں کون ہے؟ میں تو نہیں پوچھا، نمبر کیوں ملا؟ جی؟ تو نمبر کیوں ملا ہے؟ کون ہے؟ ݙسا کوئی نہ تو کون ہوں؟ ہاں۔ ہاں؟ کون ہے؟ ݙسے نہ تیکوں، آسرا کر۔